خالق مالک اللہ ہے بس اللہ ہے خالق مالک اللہ ہے بس اللہ ہے اللہ هو اللہ هو اللہ اللہ هو اللہ اللہ هو اللہ هو اللہ اللہ هو اللہ سارا نظام ہے ہستی بولو کس کا خالق و مالک اللہ ہے بس اللہ ہے خالق و مالک اللہ ہے بس اللہ ہے اللہ هو اللہ هو اللہ اللہ هو